گل چاروکاں، مرچی ما اتکگیں این ڈی ایس اے، نوکیرا ڈیولپمنٹ سوسائٹی نظر آباد، یعنی بزاں این ڈی ایس اے ماہانہ میٹنگی بوگائیں کہ اولی ابتدائی میٹنگی بوگائیں، زیر صدارت استاد خورشید برکت سربراہی ءَ۔ ما رو اے میٹنگ اٹینڈ کنیں اور یک جست مردماں کنیں کہ مردم ہر چیز جست جواب دیں جستانی، گڑا بنی این ڈی ایس کلب ءَ مردماں جست کنیں باریں مرچی میٹنگ بارا چی مارا جواب دیاں۔ بیارانے۔ ما نشتگیں این ڈی ایس اے صدر خورشید برکت صاحب گوں۔ ما خورشید صاحب، مرچی کہ میٹنگ بوتا این ڈی ایس اے من کلا اولی میٹنگ بوتا کیبنٹ ءِ گوں من نظر آباد مردمان گوں ما ایشی بارہ تو چیزی گپ کنیں۔ نہیں، مرچیگیں میٹنگ باز زبردست ءَ۔ جی۔ مرچیگیں میٹنگ ءِ مستریں و وشتریں ہبر اش کہ مئے چاگرد ءِ درائیں تکانی مردم موجود اتاں۔ جی۔ اسپورٹ ءِ سنگت موجود اتاں کہ علاقہ اسپورٹ ءِ ذمہ داری گون نے، اور ایجوکیشن ءِ حوالہ ٹیچر، پرائیویٹ اسکولانی کسے ٹیچر اور سرکاری ٹیچر موجود اتاں، اور ہیلتھ ءِ کسے متعلق سنگت موجود اتاں، اور این جی اوز آں چہ تعلق داروکیں سنگت موجود اتاں۔ مطلب، مئے میٹنگ یک حسابے ءَ زبردست ءَ۔ گل چاروکاں، نوں مئے ہمراہداری کنگا زاہد اسحاق۔ زاہد صاحب، این ڈی ایس آ دورا تو ہمراہ بوتگے، گونڈ بوتگے، این ڈی ایس ءِ باسط ممبر کار کتگ و انوں چیزی مدت ءَ پد استاد خورشید سنگت کہ اشاں خیالات ما این ڈی ایس ءَ پدا ہما پیسری وڑا وتی پادانی سرا بوشتارینیں۔ آ دور و اے دور ءَ کمو چی دیست، چی پرک گندگا کہ انوگیں دور و آ دور ءَ کمو؟ اچھا، اشیں کہ ما تنظیم کہ شروع بوتا نوکیرا ڈیولپمنٹ سوسائٹی نظر آبادی 2002 ءَ ما بندات کتگا، آ ٹائم ءَ ما ایز اے ممبر کار کتگا، منی انچو مطلب ایکسپیرینس نیستا۔ تو سینئر ایں کہ مئے ہرچی کہ عہدیدار اتاں، ما آنی گوں گون تیں، سک باز چیز ما سیکھتگا، مختلفیں پروگرام آں شرکت کتا، این آر ایس پی گا، ایس پی او گا۔ تو سک باز مطلب انفارمیشن اور معلومات مارا بو، اور نو کہ ما وت نو چلائنگا ایز اے جنرل سیکرٹری ذمہ داری کہ منا گون ہم اے بلائیں ذمہ داری اور من نو زانگاں کہ آئینی کوپگا چیچو ذمہ داری بوتا۔ سر، ما مرچی این ڈی ایس اے آفیس ءَ نشتگیں، یک سکیں وشیں ہبرے کہ سنگتانی بازیں جہد کوشش ءَ چہ رند کہ علاقہ ءِ ہما شوق تریں سنگتاں گوں دیوانے بکنیں، دیوان کسیں باز خوبصورتیں وڑے ءَ بوت۔ او خاص کر تئی یک چو دراجیں سفرے و دراجیں تجربہ گوں اسکولاں، گوں این جی اوزاں، گوں بازیں چست و ایراں۔ تو اول اشیں کہ مختصر ہمے دیوان متعلقہ کمکے مارا سرپدی و پدا دیمترا یک سوالے منی ذہن ءَ، آئی چہ رند کئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما این ڈی ایس اے درستیں سنگت و ساریاں، عہدیداراں و مبارکباد دیاں کہ بازیں لمبائیں پیریڈ ءَ چہ بعد آہاں وتی ادارہ یا کہ وتی تنظیم فعال کتا۔ اے چونا ضرورت آں علاقانی توکا، بازارانی توکا کہ ہما مردم کہ آہاں یک چشناکی ایمان یا موٹیویٹ آں کہ آ وتی علاقہ واسطہ چیزی بکناں۔ تو باز زبردست، ما اپریشیٹ کنیں۔ اچھا، طارق علی، تو نوکیرا ڈیولپمنٹ سوسائٹی ءِ پریس سیکرٹری ئے، یک انچیں ذمہ داری کہ انتہائی خاص ایں، کمیونیکیشن ءِ ذمہ داری ایں۔ تو چی گندے انوگیں دور ءِ کمیونیکیشن اور آ دور ءِ کمیونیکیشن چچو اثر بی تنظیمانی سرا بہتری کار ءِ توکا چی ما شتر کت کنیں؟ چی انوگیں دورا باز اثرات کہتے ہیں، چہ کمیونیکیشن ہستے، واٹس ایپ ہے، موبائل ہے، رابطہ من بزاں یک جاگہ ہے نا، اینی ٹائم یکے دومی رابطہ کت کنے۔ ساری نو میٹنگی بوتا یا کہ ہمیں میٹنگ ما کال کتا، فلان تاریخ میٹنگی یا بازار یک جاگہ بوتا، ہوٹل نشتے، ہمودا یکے دومی حال داتا۔ انو انا اگاں ما، انو ما پروگرام ٹائم بانداتی ما انو any time as a message, as a phone آیا حال دات کنے۔ بلائیں چینجز انو اتکا، مطلب شے تنظیم کاری توکا مئے واسطہ باز آسانی استیں انو حوالہ۔ تو ساری تو کستیں as a president, as a صدر تو کستیں وتی خدمات داتگاں۔ جی۔ آ دوران ترا کجام مشکلات پیش اتکا؟ چوشیں ایکسپیرینس ہستیں کہ تو انوگیں سنگتاں بگوشے گوں کہ اے مئے ایکسپیرینس بوتگاں، شما ما اے کار کتگاں، اے مشکلات مئے دیما اتکگاں، مزید شما چے بکنے؟ سر، مئے آ دوران مشکلات اے وڑیں نہ بوتا، پرچا کہ این ڈی ایس کہ بنتا پیسرا اولی صدر نصیر دادلہ بوتا۔ جی۔ اے سال چہ پد نو کہ نصیر دادلہ پیریڈ پورا بو، پدا دومی صدر من بوتا۔ ہما کہ منصوبہ کہ نصیر دادلہ بوتگاں، یعنی کہ اسپورٹس حوالہ بہ بی، ایجوکیشن حوالہ بہ بی، ہیلتھ حوالہ بہ بی، ہما منصوبہ کہ پیسرگی نا، ہما سرا کار کنگا تی۔ اسپورٹس حوالہ ما دا نوکیرا، جشن نوکیرا ما ودی لیب کتگ اتاں، انڈور گیم کتگ اتاں۔ پدا ادا دو کمپیوٹر ما رستگا، فیملی بلانگ نیمگا ما ادا ٹیوشن وانینتگا و انگلش سینٹر ما ادا وانینتگا۔ ہیلتھ بارہ ما ڈاکٹر چیزاں جستگا، ہر وقت ڈاکٹر نے حال احوال کتگا، ڈیوٹی پولے واسطہ۔ یعنی کہ ہما منصوبہ کہ پیسرا بنتگاں این ڈی ایس ءِ، ہما مارا گوں ترتیب ءَ روگا بگت، کہ ما پریشانی وڑی چیز نہ بوتا، تنقید بوتا، بلے ما سنگت درو نشتگیں کہ ما آ دور ءَ سنگت نظر جان بوتا، شاہد عیسیٰ بوتا، زاہد بوتا، عبدالرزاق بوتا، تو ہم گوں کہ گوں ما نشتگیں ہرچ تنقید ما چلتا کہ تنقید کنوک کئیں۔ ہما کہ آئی بازار توکا یک ہچ کس جست نہ کن، آنی کار کہ ما انچیں ای بلے مایوس بنگو، مئے وڑا بنگو۔ پکے انچو کہ مارا تنقید کتا، مارا مزید انرجی رستا و این ڈی ایس دیما وران کتا۔ این ڈی ایس ءِ شعبہ ہیلتھ، جی ہاں۔ ایجوکیشن، جی۔ اسپورٹ۔ سینا سرکار۔ جی۔ اور گوستگیں مئے ٹیم کہ بوتا، مطلب، حالت وشتر بوتگاں اور انو کہ استاں، آنی حالت کمو بدل آں۔ تو پدا ہم سک باز چیز ہستیں کہ ما، مطلب، کامن آں، مئے توکا درستانی ہستاں، سینئریں، مئے کرا موجود آں و چوناہا عہدیدار کہ ہستاں، استاد خورشید ایں کہ پریزیڈنٹ ایں، اور نائب صدر واجہ عبدالرزاق صاحب، تو طارق امام کہ ہستیں، اے مئے مطلب اے سینئر کہ ہستاں، ہما ٹیما گون بوتگاں گوں، تو ہنواں گوناں گوں، تو مطلب انچو بلاہیں فرقے نہ اے منی زانگا۔ تو پدا ہم ہما باڑ کوشش کنیں کہ ساریا انچو کہ ما کمیونٹی ءَ، معاشرہ ءَ ما وتی ما ایفرٹ، وتی کوشش اور وتی ما کہ ہرچی کہ مئے جہدی بوتا، انشاءاللہ ما وڑا کہ پیلو کرنے کو کوشش پورا کرنے۔ اصلا ما یک جستے چو اے وڑیں کہ کفا گپ جنگا ہت کہ آرگنائزیشن چلائینگ سک گران ایں و مردم اجتماعی مفاداں چہ گیشتر پہ ذاتی مفاداں اہمیت دیاں و معاملہ دیما گوں رشتہ و وتی ہما خاصیں مردمانی گوما بھی مردم وتی اصولاں و پدا آرگنائزیشن و میٹنگ و فیصلہ پدا پشتا دور داں۔ نو اے متعلقہ تو چی گوشے؟ مطلب ما کہ یک ابتدائی زرتا مرچی ہمینچو ہبر ادا بوگا، مطلب این ڈی ایس ءَ یا اے سنگتاں نشتگ اتاں، اشاں چوشیں زکتے مان کہ اے کار ہمے وڑ باں یا کہ انچو ہبر بنت و ہمدا چہ خلاص باں کٹاں؟ چوناہا اش کہ آئی وتی ایکسپیرینس بوتا کہ کفایت اللہ صاحب ءَ و آئی ءَ دیستا کرن باز جاگہ آئی ءَ کسے انچو انداتگا کہ ما کتا، بلے پرسنل رشتہ کہ اتکگاں تو مردم بیک بوتگاں، بلے ما ہمے محسوس کئیں کہ آ ایکسپیرینس بوتگاں گوستگاں۔ چوشیں ہرچی کہ معاملہ اے کہ این ڈی ایس وتی کوپگاں زرت کت کھاں، ہمینچو حدا تک ہما معاملاتاں بزورے۔ و اے مردم کہ اتکگ اتاں، باز جوانیں سنگت و ساریاں، اشان توکا حوصلہ ات، اشان توکا ہمت است۔ و اے من گوشیں دیما رواں۔ اچھا، رجسٹریشن ءِ کہ انو تنظیم ہستاں، رجسٹر نہ ہاں، سکیں بلاہیں کمی نا، تو مئے تنظیم رجسٹر بو، ایشی توکا تئی بلاہیں کردے ہستا، تو کوئٹہ شتے چست و ایر کو، ایشی مطلب چی ویلیو ہستے رجسٹریشن ءِ تو سوچے؟ رجسٹریشن ءِ بلاہیں اہمیت یا کہ رجسٹریشن بھی گورنمنٹ آف بلوچستان ءَ تو ایک رجسٹر ہے، بعضی چیز ہستاں قانونی حوالہ کاراں کت کنے۔ گورنمنٹ آف بلوچستان ما انو رجسٹر ہے نا، این ڈی ایس۔ شے خاص کر رجسٹریشن ایک بلاہیں موشی جنجالی مصیبتی۔ بلے ای مسئلہ ما باز رگڑتے تھے، 3 ماہ تک ادا جست پر اودا، بلاخر اسسٹنٹ کمشنر تمپ کہ صادق کبدانی دوست سنگتی ہوں۔ ہمائی ہمائی گپ شیئر کتا کہ ما ادا سوشل تنظیم وتی وقتی پدا بحال کتا، بلے مئے ایشو ہستاں۔ گڑا ما چی کتا کہ کوئٹہ پلان ادارہ ادا رجسٹر بھی، گڑا آئی ادا مردمی ہستا۔ مطلب ہمائی منتا چی آئی منا مردمی ادا دا اینی ٹائم کال کتگا کہ ایشوز ہستاں۔ اے گڑا طارق دیم دے میں کارن کہیں۔ گڑا ہمشی ما اودا شتاں، اودا منی ڈاکومنٹس ہچ مکمل نہ اتاں کہ منا چی چی کنگی۔ گڑا اودا آئی ءَ ایڈا گوں منی ملاقات بو، آئی ءَ درائیں سر سوج منا کتاں کہ اے ڈاکومنٹس تر مکمل کنگی آں، فیس وغیرہ اے پروسیس ہی ہستاں۔ گڑا ہمشی ما اتکا ادا و ما تنظیم کال کتگا و ما با پروسیس وتی مکمل کتاں و پدا ڈاکومنٹس ما زرتاں، پدا شتاں۔ پدا متواتر تقریباً 3 روچ ءَ صبح تک بیگاہ اودا ما ٹائم داتا ما ادارہ، بلاخر مئے کار بوتا۔ پدا اشکی ایشی اپروول واسطہ مارا تقریباً ماہ 15 روچ مارا لگتگ اپروول بوت، پدا گڑا مئے رجسٹریشن ایشو۔ شمی بلاہیں انوگے دور ءَ بلاہیں جنجالے۔ شما چون ہیلتھ ءُ ایجوکیشن سرا کار کنے؟ روے ٹیچر ءَ ملاقات کنے گوں یا کہ متعلقہ ادارہ روے؟ ایشن کہ فی الحال این ڈی ایس چو سک آ وڑا منظم و مضبوط نہیں کہ ما ابتدا کسیں کار شروع کتگاں۔ جی۔ نو فی الحال ما وتی ہما باسکانی زورا وتی زکتا چاریں کارے کسیں بندات کنیں۔ ما فی الحال ادارہاں سروے کنیں، ادارہانی حالتاں چاریں، اسکول یا اسکولانی گا یا اسپتالانی گا۔ او ما سچویشن چاریں کہ آنی کسیں کنڈیشن چطور ہیں، او پدا نندے سنگتانی گوں فیصلہ کنیں کہ ما چے بکنیں۔ آ دور توکا کہ این ڈی ایس شریں وڑے رایا کپتگا، لہتیں انچیں مسئلہ ات کہ این ڈی ایس بالکل اوشتات، دیما نہ کنزے۔ آ غلطی ات کہ حالا انوگیں دور شما سیک زرتا یا نہ، شما ذہنا اے چیز ہستا کہ آ غلطی پدا دہرائینگ مہ بنت؟ آ اشیں کہ آ ٹیما، اے ٹیما کہ ما این ڈی ایس مارا گون آ، کہ سجیں مسئلہ اتکا این ڈی ایس ءِ اوشتگ ءِ سبب بوتاں، آ حالاتانی خرابی بوتاں۔ تقریباً 2000 چنت ءَ منی خیال ءَ 2005 ءَ 6 ءَ 7 ءَ ہمے دوران ءَ حالات خراب بوتاں، مئے کش ءُ کر ءِ وڑ وڑیں حالات ات۔ تو ایشی ءِ پدا اثر مئے سوشل تنظیم ءِ سرا کپتن، چہ کہ معاشرہ ءِ توکا ایشیں کہ ہر یکے فرد ذات ءَ سوچگ ءَ چہ بعد نوں معاشرہ ءِ بارہ سوچی، سماج ءِ بارہ۔ آ ٹیم انچیں ٹیمے کہ ہر یکے وتی سودا، وتی سماہ ءَ گوں کار کنگ ءَ اتاں، تو پمیشکا سماج ءُ معاشرہ ءِ بارہ ءَ سوچگ کم کم بو، مردم بر ءَ اور ہر یکے وتارا چہ گیش نہ۔ مستریں خطرات چے باں تئی خیال ءَ اے سوشل کارانی کنگ ءِ واستہ؟ منی خیال ءَ و من چوشیں مزنیں خطرات و نہ گندگاں نا کہ ما چوشیں بہ بی کہ ما و دیما اسٹاپ بہ بیں، یا کہ کسے وتارا بداریں کہ ما بھئی چدو یا یک یک بہ بیں کہ ایش کاراں چہ بعد ما بھئی دیما شت نہ کنیں۔ من خیال ءَ ما و نارملی کسے ما معاشرتی یا مسئلہ ای ہستاں، ہما چیز، ہما ادارہانی توکا ما کمزوری و اے چیز ہستاں، اشانی نشاندہی کنیں، وتی حد تک آہانی حل کنگ ءِ کوشش کنیں۔ پرسنل مسئلہ و کسی ما ذاتی مسئلہانی توکا ما و چونا دور نہ کنیں کہ یک ذاتی معاملات ما گوشیں کسے اے گوں مارا اڑیگ گوں یا کہ مئے کسیں مردم مجبور باں، ہما پدا ہما شین کایاں دیما مشکلات کایاں کہ ہر یکے جدا جدا بی۔ من خیال ءَ مشکلات و خطرہ نہیں۔ چوشیں تحصیل تمپ ءَ چوشیں رجسٹرڈ تنظیم مزید دگہ ہستیں تئی نظر ءَ؟ تقریباً منی خیال ءَ انوگیں دور ءَ اے وڑیں تنظیم نہیں کہ چیئرٹی ءَ چہ رجسٹر بہ باں گورنمنٹ بلوچستان ءَ۔ تقریباً جہاں تک منی معلومات تحصیل نیست تمپ ءَ۔ تحصیل تمپ ءَ نہیں۔ تربت بیلٹ ءَ ہستیں، آیاں سے چار کتا پہ مصیبتی۔ بلے تحصیل تمپ ءَ نہیں، اولی این ڈی ایس۔ صحیح، مہربانی۔ ہیلتھ، ایجوکیشن، اسپورٹ، کلچر، فلمنگ، اے وڑیں چیز کسے شما کتگاں؟ ہاں، بالکل، ما فلمنگ کتا، شو، مشین کتا، میں شو کتا، جی، ڈرامہ شو تھیٹر کتا، وغیرہ، تھیٹر ڈرامہ۔ کتا، چیز کتا، درو کتا ہوتی۔ کچھ سب ادا ما وت یا وت این ڈی ایس ءَ کار کتا، ما توجیل اوں کاراں، تنقید مطلب سک باز کناں، شما برداشت کت کناں تنقید؟ تنقید بایدیں بکنہ مردم۔ اگاں تنقید مہ بی گڑا مردم چو خودرو بی۔ و تنقید ترا تئی کہ استیں کمزوریانی و تئی کہ استیں ہما خوبی استیں، دوئیں چیزانی احساس ءَ داں۔ اے گوستگیں دور ءَ ما بانیانی توکا کہ استاں، مئے علاقہ ءِ توکا نصیری بازیں نام استاں و کستیں نظر جان شاہدی۔ اشاں چہ شما چچو فائدہ زرت کنے؟ واقعا شما ہمراہداری کنگا، صلاح مشورہ شما آیاں کتا چتی یا نہ؟ شما بالکل آیاں انگت تک وڑے مشورہ چیز یا کہ تجربہ؟ آ، اشیں کہ ما، مئے گوما گون انگو آ۔ مشورہ بوتا؟ بالکل، ما اشیں کہ ما وتی سیٹ اپ عہدیدار تو چینج آں، نوکیں فیس ہستیں، بلے مطلب آ مئے گوما ہمگرنچاں گون انگو، مئے مشاورتی کمیٹی توکا شامل انگو، نثار ابراہیم کہ ساری صدر بوتا، نظر جان عبدالنبی کہ آ ساری صدر بوتا، آ گون انگو، شاہد عیسیٰ کہ سک باز زنی جہد بوتا، اور نصیر داد اللہ کہ آ این ڈی ایس ءِ بانیان توکا ایں، اور گل جان صاحب کہ ہستیں، آ ہم مئے گوما اور انگو کفایت صاحب ایں۔ اے انچیں سوجے کہ مئے سنگتانی توکا یک جوشے، یک ولولہ، یک جذبہ، یا کہ مئے توکا مایوسی یا کہ دمبرگ وڑیں چیزے مہ بی۔ اے وڑیں آئیڈیا، اے چیزے تو گوشت کنے؟ اے وڑ ایش کہ تئے مسئلہ وھدے کہ تو وتی چوشینانی کا زورے، مردمانی کا زورے، علاقہ کا زورے، ستک و دل تو کہ زورے نا، تو چونا جذبہ چی پر رہے۔ جنن؟ و ترا دگہ کستیں من نگوشیں کستیں مایوسی یا جگہ چوشیں چیزی کستیں کہتے ہیں۔ ہاں، وقتاً فوقتاً تو وتی کستیں ہما، تو چارے کہ شینی بو یا گیپی بو، گیپ ءَ فلفل کنگ ءِ واسطہ یا پورا کنگ ءِ واسطہ تو وتی دگہ ایکٹیویٹیزاں کت کنے تاکہ تئی سنگت پدا سر نو پدا موٹیویٹ بہ باں۔ کامیابیں پیریڈ ای بوتا شمئے ٹائم؟ سر، بالکل کامیاب بوتا۔ ما تربت ءَ مئے نمائندگی بوتا گوں دا، تربت ءِ سنگت گوشتا کہ تحصیل تمپ ءِ توکا، نہ صرف تحصیل تمپ ءِ، پورے ڈسٹرکٹ ءِ توکا کامیاب ترین سوسائٹی ہستے تو این ڈی ایس نظر آباد ہے۔ ویری گڈ، زبردست۔ تنقید برائے تنقید، لہتے تنقید برائے اصلاح۔ دوئیں شراں۔ چیا کہ ما یک انچیں چاگردے ءَ نشتگیں کہ اے چیز باں۔ جی ہاں۔ و ادا مردم چو کسیں باز ہستاں کہ آ فقط مگسک پوریں جسم ءَ یل دنت، ریش ءِ سرا نندی۔ آئی وتی فطرت ہمے وڑیں۔ خاص کر مرچیگیں میٹنگ کہ لوٹائینتا، علاقہ ءِ ہما کہ معززین است اتاں، آ کہ لوٹائینگ بوتگ اتاں، اتکگ اتاں، ایشی ءَ تئی تو چیچو مطمئن ئے، چی اندازہ ئے، بالکل ہما حساب ءَ شما پلان کتگ ہما وڑ بو یا نہ کمو کمی و گیشی بو؟ نہ، اے کہ اتکگ اتاں، اے معززین اتکگ اتاں، مئے بالکل انرجیٹک مئے ٹیم ای وائی۔ بالکل ما ہمے چیز لوٹگا ایں، ہمے چیز مارا ملگا ایں کہ اے درو اے کہ ہستاں، اے بازار توکا اے تجربہ کار اں درو اور تعلیم یافتہ ہاں، ایشانی، ما میٹنگ توکا موجود تھے، انو سارے بوتگا، تو ایشی توکا چچو مارا مسئلہ دیما ہت کہ اے مسئلہ ہستاں بازار ءِ اور آنی حل ہر یکے وتی نظریہ، ہر یکے وتی طریقہ ءَ پرسپیکٹیو ءَ مارا گوشت کہ اے مسئلہ ہستاں۔ تو لہتے ایشی کہ ما تنظیم ءِ توکا بوگ ءِ فائدہ ایشی کہ یکے تو مسئلہ حل کنے اور ایشی کہ مسئلہ سمجھے۔ لہتے مسئلہ ایشی کہ ما نہ سمجھتگا کہ مسئلہ ہستاں اناں، نوں مارا اے مسئلہ معلوم بوتاں، نوں دومی قدم اے بھی مسئلہ نی حل کنگ۔ یعنی کہ تو ہر کس تنقید کن بکن، بس ما وتی کاروان گون روگا، ما پشتا نہ چاریں۔ ما وشیں کہ یک امیدے، توقعے گوں ما اے بندات کہ کتا کہ انچو سنگت، انچو مردم اتکگ۔ و مئے مرچیگیں میٹنگ ءَ مارا سک باز دلبڈی رستہ و ما بالکل اے معاملہ انکریج ایں۔ کلچر کو شما دیست کہ مرچی ما اتکیں این ڈی ایس کلب ءَ ماہانہ انہی میٹنگ بوتگ ات، ما میٹنگ اٹینڈ کت و سب مردماں جست و پرس کو، استاد خورشید ءَ، گل جان ملک ءَ، زاہد عیسیٰ ءَ، ایشاں جست و پرس کو جواب چی داتاں کہ شما درستاں اشکتاں۔ ہمے وڑا شمارا مزید ویڈیو چارگ لوٹاں کہ توجیل نظر آباد ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے۔ ہر ٹیم، ہر وقت توجیل نظر آباد ءِ ویڈیو شمارا ہر ٹیم رسید انشاءاللہ۔ بس مئے ہمراہ داری بکنے، شما باز باز منت وار۔